إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى، ئاللانى قانداق تونۇيمىز؟ ئاللانى قانداق تونۇيمىز، قانداق بىلىمىز؟ بۇنىڭكى بىلىش ۋە تونۇش يولى ۋە ئۇسۇلى بولىدۇ. بىز مۇشۇ ئۈستىدە توختىلىمىز، ئىنشائاللا. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە زادى بۇ كائىناتنى ياراتقان جەزمەن بىر كۈچنىڭكى بار ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە توختالدۇق. مانا جەزمەن بۇ كائىناتنى ئىدارە قىلىپ، يوق يەردىن مۇشۇنداق يارىتىپ، مەۋجۇت قىلىپ، مانا ھەر مەۋجۇداتنى ئۆزىگە لايىق، مانا شەكىلدە، رەڭدە، خۇسۇسىيەتتە، مانا ھەرىكەتلەندۈرۈپ، مانا ئېلىپ كېتىپ بارغان بىر كۈچ بار. بۇ كۈچنى مانا نېمە قىلىدۇ دېسە، مانا پۈتكۈل كائىناتتىكى بارلىق مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى بۇنى ئۇقتۇرىدۇ. ئەقىل سەلىم، يەنى بۇ ئادەمنىڭكى ئەقلى ساغلام، تەبىئىتى ساغلام، ئەقىل ھوشى جايىدا. مانا مۇشۇنداق بولغان ئىنسان جەزمەن مۇشۇ كائىناتنى يوق يەردىن بار قىلىپ، مانا مۇشۇنداق پەيدا قىلىپ كېتىپ بارغان بىر كۈچ بار. بۇ ھەرگىز ئۆزلۈكىدىن بولمىدى. بۇ تاسادىپەن ياكى ئىتتىپاقەن ياكى بۇنداقچۇ بولمىدى. يا بۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ تەدرىجىي تەرەققىياتتىن ئىبارەت بولغان بۇ زەھەر، بۇ ئەپيۇن، بۇ زەھەر نەزەرىيەنىڭكى ئۆزى دېگەندەك بىر نەرسىدىن يەنە بىر نەرسە مانا تەرەققىي قىلىپ، ئۆزگىرىپ، يۇقىرى ھالەتكە كەلگىنىچۇ يوق دېگەننى مانا ئادەم پۈتكۈل كائىناتنىڭ نەرسىسى، دەلىللەر ھەممىسى بۇنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇقۇپ تۇرىدۇ. مانا ئۇقۇپ تۇرغاندىن كېيىن بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا مۇشۇنىڭكى ئۈستىدە ئەقلىي ۋە مەنتىقىي دەلىلنىڭكى ئۈستىدە مانا كۈچىمىزنىڭكى، قۇدرىتىمىزنىڭكى يېتىشىچە مانا توختالدۇق. مانا شۇ دەلىلگە ئاساسەن جەزمەن بۇ كائىناتنى، بۇ مەۋجۇداتنى، بۇ تەبىئەتنى ۋە شۇنىڭدەك بۇ دۇنيادىكى مەۋجۇدات، دۇنيادىكى ھەر بىر نەرسىنى جەزمەن ياراتقان بىر كۈچ باركەن. ئۇ كۈچ بۇ مەۋجۇداتتىن باشقا ئىكەن. شۇ كۈچنىڭكى، مانا شۇ كۈچنىڭكى كۈچىدىن، ئىلمىسىدىن، مانا قۇدرىتىدىن، ھېكمىتىدىن بولغان ئىشكەن دېگەنلىكنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇقتۇرۇپ تۇرىدۇ دېدۇق. بۇ جەزمەن شۇنداق ئۇقتۇرىدۇ ئەمدى. مانا بۇ كۈچ، مانا جەزمەن ئۇ مەۋجۇت، ئۇ كۈچنىڭكى ئۆزى تەك بىر دانە. ھەرگىز ئىككى دانە ئەمەس، يەر شارىدىكى ھازىر مانا مۇشرىكلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنغا ئېتىقاد قىلىۋاتقان ۋە بىزنىڭ خۇدايىمىز دەۋاتقان مۇشۇنداق كىشىلەرچۇ بار. مانا ئۇلار دېگەندەكچۇ ئەمەس. ئۇ پۈتكۈل كائىناتنى ياراتقان زاتنىڭكى ئۆزى تەك بىر دانىكى، زاتىدا بىر، سۈپەتلىرىدە بىر، ئىسىملىرىدە بىر. ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە ئوخشايدىغان بىردە بىر مەۋجۇداتچۇ يوق. بۇ خالىق باشقا، مانا ياراتقۇچى بولغان زات باشقا، مەخلۇق بولغان، يارىتىلغان مەۋجۇدات ۋە تەبىئەت دۇنياسىدىكى ۋە مەۋجۇدات دۇنياسىدىكى نەرسە ئۇ باشقا. ئايرىم-ئايرىم. ئايرىم-ئايرىم بولغاندىكىن، شۇ مەۋجۇدات دۇنياسىنى، تەبىئەت دۇنياسىنى، بۇ تەبىئەت دۇنياسى دەۋاتىدۇ. مانا مۇشۇ نەرسىنى جەزمەن ئۇ شۇ نەرسىنىڭكى سىرتتىكى بىر كۈچ، مانا ئۇنى جەزمەن ۋۇجۇدقا ئەچىقمىسا، بۇ نەرسە ئۆزلۈكىدىن تاسادىپەن ۋۇجۇدقىچۇ، بۇ ۋۇجۇد چىقىپ قالمايدۇ. بىز بۇنىڭ ئۈستىدە مانا كۈچىمىزنىڭ يېتىشىچە مانا توختالدۇق. ئانداق بولغاندىكىن جەزمەن بۇ ئەقلىي دەلىل ئارقىلىق جەزمەن ماش كائىناتنى يوق يەردىن بار قىلغان. شۇنىڭدەك مانا ھەر بىرىمىزنى، مەن ۋە سىلەر ۋە ئۇنىڭدىن باشقا ئەر-ئايال ھەر بىر نەرسىنى مانا يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارغان بىر كۈچ بار. بۇ كۈچ جەزمەن نېمە؟ مۇئەييەن. مۇئەييەن بولغاندىن كېيىن، بىز مۇئەييەن بولغان كۈچنىڭكى ئۆزىنى زادى بىر كۈچ بار ئىكەنلىكىنى ئۇقتۇق. ئۇنىڭدىن باشقا، شۇ كۈچنىڭكى ئۆزىنىڭكى مانا ئىلمىسى بار ئىكەنلىكىنى، ھەكىم ئىكەنلىكىنى، ئۇ زاتنىڭكى رەززاق ئىكەنلىكىنى، بىر ئىكەنلىكىنى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە سۈپەتلەرنىڭكى ئۈستىدە بۇنىچۇ نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇ جەزمەن ئاشتاق زات بۇ. مانا بۇ ئەقلىي دەلىل ئارقىلىق بۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. بىزنىڭ ئەقلىي دەلىل، ئىلمىي دەلىل دېگەن مانا مۇشۇ بولىدۇ. ئۇ ئاغزى دەپ قويۇپ، كىتاب يېزىپ قويۇپ، بۇ ئىلمىي دەلىل، بۇ ئەقلىي دەلىل دەپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھە ماقۇل دەپ قارىغۇلارچە ئۇنىڭغا ئەگەشسەكچۇ بولمايدۇ. ئىلمىي دەلىل دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتتىكى مۇشۇ نەرسىنى چىقىش قىلىپ، شۇ ئارقىلىق شۇنىڭكى نەتىجىسىدە ۋۇجۇدقا كەلگەن نەرسىنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى ئىلمىي دەيمىز. ئۇنىڭكى ھېچقانداق بىر ئاساسى يوق. خۇراپىي، سەپسەتە، بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، شۇنىڭدا گۇمان، شەك بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئىلمىي دەلىلچۇ دېمەيمىز. مانا پۈتۈن ئىنسانلار بۇنى قوبۇل قىلىدۇ. ھەم بۇنى قوبۇل قىلىپ، ھەممە ئادەم مۇشۇ نەزەرىيە بويىچە، مانا مۇشۇ نۇقتا بويىچە ھەرىكەت قىلىپچۇ كېتىپ بارىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، زادى مۇشۇ كائىناتنى ياراتقان زاتنىڭكى زادى بىر ئىكەنلىكىدە ۋە ئۇ زاتنىڭكى مەۋجۇت ئىكەنلىكىدە، ئۇ زاتنىڭكى ئەلىم، ھەكىم دېگەنلىدەك سۈپەتنىڭكى بار ئىكەنلىكىدە ھەممە ئادەم بۇنىڭغىچە ئاساس جەھەتتىن ئەقىل ھوشى جايىدا بولغان ئىنسانلار بۇنىڭغىچە قايىل. ئەمدى ئەقلىي دەلىلدە بۇنى ئۇقتۇق. ئەمدى يەنە شۇنىڭدەك، يەنە مۇشۇ كائىناتنى ياراتقان زاتنىڭكى ئۆزى، مانا ئۇ زات، مانا سەخىي، ئۇ زات رەھىم، ئۇ زات راھمان، ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا ھەر قانداق نەرسىنى دېسە بېرىدىغان ۋە ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا غەزەپ قىلىدىغان، ئاچچىقى يامان، ئىنتىقام ئالىدىغان ھەم ئازابلايدىغان دېگەن بىر كۈچچۇ، ئۇ كۈچكىچۇ ئىگە ئۇ زات. مانا بۇ نەرسە قانداق بىلىمىز؟ مەسىلەن، ئاددىي بىر مىسال. بىزدىكى ئاددىي بىر مىسالنىڭكى ئۆزىدە، مەسىلەن، بىر ئارىلاشقان ئادەملىرىمىز بولۇپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۆزىدىن بىز ئۇ ئادەمنىڭكى ناھايىتى ئېسىل ئادەم، سېخىي ئادەم، مانا كىم بىر نەرسىدە جەزمەن ئۇ ئادەم، مانا ئۇ بىر نەرسە كېرەكنى سوراپ قالسا، مەردلىك قىلىپ بېرىۋاتىدۇ. شۇ سورىغان نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمدە بار دېسە، بىز دەرھاللىققا بىز شۇ ئادەمنى، مانا نېمە قىلىمىز؟ ئۇ ئادەمنى شۇ نەرسە سورايمىز. ھەم ئۇ ئادەمنى بىز ياخشى كۆرىمىز. ئۇ ئادەمگە تەلپۈنىمىز. ئۇ ئادەمگە ئىلتىجا يۈزلىنىمىز. ئۇ ئادەمگە بىزنىڭكى دەردىمىزنى، مەسىلەن، نېمە قىلىمىز؟ ئۇنى دەيمىز. مېنىڭ مۇنداق دەردىم بارتى دەپ بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى دەيمىز. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ بېخىل ئادەم، ئۇ باي بولسىمۇ بەرمەيدۇ، پىششىق، ئۇ ھېچقانداق بىر ياردەم قىلىدىغان بىر خۇسۇسىيىتى يوق دېگەنلىكىنى بىلسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇ ئىنسانغا ھەرگىز يېقىنچۇ كەلمەيمىز. بۇ ئادەتتىكى نېمە بۇ؟ بىر مىسال. مەسىلەن، يەنە بىر مىسال. مەسىلەن، دۇنيادا دۆلەتلەر ھازىر 200 نەچچىدىن جىقراق دۆلەتلەر بار. شۇ دۆلەتنىڭكى ھەر بىرسىنىڭكى ئۆز ئالدىغا بىر تۈزۈم، بىر نىزامى بار. مانا شۇ دۆلەتلەرنىڭكى ئىچىدە، مانا شۇ دۆلەتلەرنىڭ ئىچىدە قايسى بىر دۆلەت مانا ئادالەتپەرۋەر، ھەر نەرسىگە ئادىل مانا يۈرگۈزىدۇ، ئادىل مۇئامىلە قىلىدۇ. ئۇ يەردە ھېچقانداق بىر زۇلۇمچۇ يوق. مانا شۇ ئادالەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان شۇ دۆلەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ دۆلەتتە ياشاۋاتقان بۇ پۇقرالار، مانا ھېچقانداق بىر ئادەم بىر-بىرسىگە زۇلۇم قىلماسۇن، ھەققىنى ئېلىۋالماسۇن، ئۆز ھەققىنى ئۆزى قوغداپ، ئۆزىنىڭكى لايىقى بويىچە مۇشۇنداق كېتىپ بارىدىغان بىر دۆلەت بار دېسە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئۇ دۆلەتتىكى ئىنسانلارنى ۋە شۇ دۆلەتنى ھۆرمەتلەيدۇ. ھۆرمەتلەپ قانداق قىلىدۇ؟ شۇ دۆلەتكە مەنمۇ بارسام، ئۇ دۆلەتتىكى ئىنسانلار ئۆزى ئىشنى قانداق قىلىۋاتىدىغاندۇ؟ ئاجايىپ ئادالەت، ئاجايىپ ھەققانىيەتچى، ئاجايىپ بىر توغرا بىر دۆلەتكەن دەيدىغان، مانا مۇشۇنداق بىر ھەم توغرا بىر تۈزۈم، مانا توغرا بىر نىزام، مانا ئادالەتلىك بىر نىزام باركەن، بىرسىنىڭ ھەققىنى بىرسى يېيەلمەيدىكەن، ھۇجۇم قىلمايدىكەن، ئەگەر ئۆتۈپ قالغان بولسا، دۆلەت رەسمىي ئارىلىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئارىيدىكەن. ئۇ شەخسىي بىر ئادەمنىڭكى ھەۋىسى بويىچە يا ئۇنداق مۇنداقچۇ قىلمايدىكەن، ئۇ يەردە ھەرگىز زۇلۇم يوق، ئۇرۇش يوق، تىللاشچۇ يوق دەپ، مانا ئاشۇنى بىلگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەبىئىي ئاپتوماتىك ھالەتتە بۇ باشقا يەردىكى دۆلەتتىكى ئىنسانلار ۋە دۆلەت ئۇ دۆلەتنى ئۆزىگە ئۈلگە قىلىپ، پۇقرالىرى مانا ئۇ دۆلەتكە بېرىپ، مەن شۇ يەرگە بېرىپ ياشىسام بولدى دەپ ئۇ يەردە كېلىپ قالغان، ئۇ يەردىكى ئىنسانلارنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى مانا بۇ قانداق ياشاۋاتقاندۇ، قانداق ئادەمدۇ دەپ ئۇنىڭغا ھەممە ئادەم دىققەت قىلىدىغان، ئۇنىڭغا قىزىقىدىغان بىر ھالەتچۇ بولىدۇ. مانا ئەمەلىيەتكە مىسال، ھازىر بىزنىڭكى مۇشۇ دۇنيايىمىزدا ھازىر شۇنداق ھالەت بولۇۋاتىدۇ. مەسىلەن، ياۋروپا ۋە ئۇنىڭدىن باشقا غەرب ئەللىرىدە بولۇۋاتقان، مانا مۇشۇ دۆلەتلەرگە ھىجرەت قىلىۋاتقان، كېتىپ بارغان ئادەملەر نېمە ئۈچۈن بارىدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ئىنسانلار ئۆزىنىڭكى تۇغۇلغان يەردىكى، ئۆزىنىڭ دۆلىتى بار، ئۆزىنىڭكى مانا يېرى بار، تۇغقانلىرى بار، ئاتا-ئانىسى تارىختىن بۇيان شۇ يەردىچۇ ئۆسۈپ يېتىلگەن. مانا مۇشۇنداق تۇرغان بۇ ئادەملەر ئۆزىنىڭكى ئاشۇ يەردىكى يەرنى پۈتۈنلەي تەرك ئېتىپ، ئۇنى ھەممىنى مانا قالدۇرۇپ، ئۇنى ھېچقانداق قىلماي، ئۆلە تىرىلىشى قالماي، ئۆلۈپ كېتىسىز ما يولدا دېسىمۇ ئۇنىماي، ئۇنىڭغا قارىتا تېخى نەچچە مىڭ دوللار، نەچچە مىڭ شۇنداق جىق پۇللارنى بېرىش ئارقىلىق مانا ئۇ يەرگىچۇ بارىدۇ. نېمە ئۈچۈن ئۇ يەرگە بارىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ يەردىكى ئىنسانلار بۇ تەرەپكە كەلمەيدۇ؟ دېمەك، مانا ئۇ يەردە مەلۇم دەرىجىدە بىر ئادالەتچۇ بار. ئۇ يەردە ئادالەت، بۇ ئادالەت بولغاندىن كېيىن، ئۇ ئادەم شۇ ئادالەتنى شۇ يەردە، مەن ئۆز ئادالىتىمنى ما يەردە ئىجرا قىلىپ، ئۇ يەردە قىلىدىكەن، مەن ئۆزەمنىڭكى ھوقۇقىنى مەن ئۇ يەردە قوغدايدىكەنمەن، مەن ھەممە نەرسەمنى ئۆزى ئەركىن، مۇستەقىل ھالەتتە بولىدىكەن دېگەن ئاساستا، مەن ئۇ يەرگىچۇ، مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۇسۇلمان بولامدۇ، ھەممىسى شۇ يەرگىچۇ تەلپۈنىدۇ. قانداقكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مەدىنەمگە ھىجرەت قىلىشتا مەككە ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى مانا كىشىلەرنىڭكى تۈركۈملەپ، تۈركۈملەپ، سەن ما يەردىن سەن ئەگەر كېتىپ قالساڭ، ماللىرىنى مۇسادىرە قىلىۋاتىمىز، سېنى ئۆلتۈرۈۋاتىمىز، تۇغقانلىرىڭنى ئانداق قىلىمىز دېسىمۇ ئۇنىماي، مانا ئۇ يەردىكى پۈتۈن تۇغقانلىرىنى، مال-مۈلكىنى ھەممىنى تاشلاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەمگە نېمە قىلغان؟ ئۇلار ھىجرەت قىلغان. چۈنكى مەدىنەمدىن ئىبارەت بولغان بۇ يەر بىر ئىسلامىي دۆلەت، ھەققانىيەتنىڭ ئۈستىگە، ئادالەتنىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر دۆلەتتى. ھەممە ئادەم بۇنى ياخشى كۆرەتتى. ئۇ يەرگە بارسام، مانا ئۆزەمنىڭكى پۈتۈن ئىشلىرىنى، ئىبادەتلىرىم، شەخسىي ئىش ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە ئىشىمنى خاتىرجەم، بەخىرامان، سالامەت ھالەتتە مۇشۇنداق ياشاپ كېتىمەن. ھەم شۇنىڭدەك بۇ يەردىكى دۆلەتنى مەن ياخشى كۆرىمەن. شۇ دۆلەتنى ياخشى كۆرۈپ، مەن ئۇنىڭ گۈللىنىشى، تەرەققىي قىلىشى، مانا ئەتراپىغا كېڭىيىشىنى، دۇنيادىكى زۇلۇملارنىڭ ھەممىنى يوق قىلىۋېتىشىنى مەن ئىرادە قىلىمەن، شۇنى مەقسەت قىلىمەن دەپ، بۇ ئىنسانلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلە تىرىلىشى قالماي، ئاتىسى بولسا بالىسىنى تاشلىۋېتىپ، بالا بولسا ئاتا-ئانىسى، ئەر بولسا ئايالىنى، ئايال بولسا ئېرىنى تاشلىۋېتىپ، مانا ئىسلامىي دۆلەتتىن ئىبارەت بولغان، مانا مەدىنەمگە نېمە قىلغان؟ ئۇلار ھىجرەت قىلغان. بۇ نېمە ئۈچۈن؟ ئۇ يەردە ئادالەت بار. ھەر ئادەمنىڭ ھەققىنى ئۇ يەردە بېرىدۇ ھەم قوغدايدۇ. ھەم ئۆز ئىشىنى بەخىرامان قىلالايدۇ. بىر-بىرسىگە بوزەك بولمايدۇ. دېگەن مۇشۇنداق ئۇقۇش، مۇشۇنداق چۈشەنچە بولغانلىقى ئۈچۈن شۇنداقچۇ قىلغان. ئانداق بولغاندىكىن، مانا شۇنداق بىر ھالەت بولغاندىكىن، ئەگەر بىر ئادەمنىڭكى چۈشەنچىسى، ئاللا تائالانىڭكى ئۆزى بىر نېمە بۇ؟ مانا بۇ ناھايىتى بەك نېمە؟ ئادىل. ئۇ زات ھەر قانداق ئىشنى ئادىل بىلەن، توغرۇلۇق، مانا ھەققانىيەت بىلەن قىلىدىغان زات دەپ، ئۇ ئادالەت مۇشۇ زاتتا بار، مۇشۇ زاتنىڭ نىزامىدا بار، مۇشۇ زاتنىڭكى قانۇنىدا بار دېسە، ھەممە ئادەم شۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە يۈزلىنىدۇ. شۇنىڭدەك، مانا ئۇ دۆلەتنىڭ ئۆزى، ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇ دۆلەتتە بىرەر بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى مۇشۇنداق ھەققىنى باشقا ئادەمگە تارتتۇرۇپ قويسا ياكى ھەق ئېلىۋالسا، يا زۇلۇم قىلسا، يا تاجاۋۇز قىلسا، يا بوزەك قىلسا، بۇنى دۆلەت جەزمەن قانداق ئادەم بولۇشىدىن نەزەر، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىنتىقامنى ئېلىپ بېرىدۇ، جازالاپ بېرىدۇ دەپ مۇشۇنداق چۈشەنچە بولسا، ئاشۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئادەم شۇ يەرگە ھىجرەت قىلىپ، شۇ يەرگە يۈزلىنىدۇ. ھەممە ئادەم بۇنى ياخشى كۆرىدۇ. شۇنىڭدەك، مانا ئاللا تائالانىڭكى مانا ئەدىل دەپ بىر نېمىسى بار، بىر سۈپىتى بار. سۈپىتى بولغاندىكىن شۇ سۈپەتنىڭكى ئۆزى ئاللادا ئادالەت بار. ئاللا ھەر ئىشنى قىلسا ئەدىل بىلەن قىلىدۇ، ھەر ئىشنى قىلسا ھېكىم، ھېكمەت بىلەن قىلىدۇ، ھەر ئىشنى ئۆز لايىقىغا بەرگەن زات دېگەن. مانا مۇشۇنداق بىر چۈشەنچە بولسا، ئۇ ئادەم ئاللانى شۇنداق تونۇسا، شۇنداق بىلسە، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىنى مۇشۇ ئاللانىڭكى قانۇنى، ئاللانىڭكى نىزامى، ئاللانىڭكى مۇشۇ ۋەھىيسى، كىتابى، قۇرئانى مانا توغرا ئىكەن دەپ ھەممە ئادەم شۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ؟ يۈزلىنىدىغان گەپ. مانا مۇشۇ نېمە ئارقىلىق ئاللانىڭكى ئادىل ھەم ھېكىم دېگەنلىكىنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى مانا بۇ توغرىلىق مىساللار ناھايىتى جىق. مانا بۇ توغرىلىق مىساللار ناھايىتى جىق بولغاندىكىن، شۇ مىسالنى كەلتۈرۈش ئارقىلىق، مانا ئاللا تائالانىڭكى 99 سۈپىتى بار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، ياكى يەنە بىر ھەدىس دېگەندەك، يا ئۇنىڭدىن ياكى ئۇنىڭدىن ئاز، ياكى جىق مۇشۇنداق سۈپەتلەر بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئاللانىڭكى، يەنى شۇ ياراتقان كۈچنىڭكى شۇنداق سۈپەتلەر مۇتتەسىپ ئىكەنلىكىنى، ئۇ زاتنىڭكى بار، بىر، كۆرىدىغان، ئاڭلايدىغان، ئۇقىدىغان، بىلىپ تۇرىدىغان، خەۋەردار بولىدىغان، ھەم ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى زۇلۇم قىلىپ قالسا، ئۇنىڭدىن ئىنتىقام ئالىدىغان، ئازابى قاتتىق بولىدىغان، قاتتىق جازالايدىغان، ئۇ ئازابنىڭ ئۆزى ما دۇنيادا ھېچقانداق يەردە تېپىلمايدىغان، شۇنداق ما دۇنيادىكى ئازابنىڭكى ئەڭ يۇقىرى، ئەمدى ھەر خىل بولسىمۇ، ئۇنىڭ ئەڭ يۇقىرىسى ئوت بولىدۇ. ئوتتىكى مانا ئازاب قىلساق، ئۇ چاغدا ما دۇنيادىكى ئوتنىڭكى ئۆزى مانا دوزاخنىڭكى ئوتىدىن 79 ھەسسە، يەنى 69 ھەسسە مانا يۇقىرى دوزاخنىڭ ئوتى، مانا مۇشۇ يەردە ئازابلايدۇ دېگەن گەپنى ئۇ ئادەم بىلگەن بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى دەرھال مانا شۇ زاتنىڭكى ئۆزى مانا نېمە دەپتۇ؟ نېمىنى قىلساق خوش بولىدىكەن، نېمىنى قىلساق رازى بولىدىكەن، نېمىنى قىلساق بىزنى سۆيىدىكەن، نېمىنى قىلساق بىزگە ئۆزىمىزگە دېگىنى بويىچە قىلىپ بېرىدىكەن، نېمىنى قىلساق خاپا بولۇپ قالىدىكەن، نېمىنى قىلساق سەت كۆرىدىكەن، نېمىنى قىلساق ئاچچىقى كېلىدىكەن، نېمىنى قىلساق ئازابلايدىكەن، جازالايدىكەن، شۇ ئوتتىن ئىبارەت بولغان نەرسە كىرىپ قالىدىكەنمىز دېگەنلىككە بۇ ئادەمنىڭكى ھەممىسى بۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ شۇنىڭغا يۈزلىنىدۇ. شۇڭا ساھابىلىنىڭكى دەۋرىدىكى ساھابىلىنىڭكى ئەھۋالى مانا شۇنداقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا تەرەپتىن چۈشۈپ بولغان شۇ ۋەھىي بولغان بولسا، دەرھال ئۇنى بىر-بىرسىگە يەتكۈزۈش. شۇنىڭدەك مانا ئۇلارنىڭكى قىلىدىغان، ئېتىدىغان ئىشنىڭكى ھەممىسى دېگۈدەك، مانا قا ئىشنى قىلسام ئاللا رەسۇلى، ئاللانىڭكى، ئاللا ئۆزى ياخشى كۆرىدۇ. قا ئىشنى قىلسام سەت كۆرىدۇ، قا ئىشنى قىلسام دۇرۇس بولىدۇ، قا ئىشنى قىلسام ساۋاب بېرىدۇ دەپ، مانا مۇشۇ ھالەتتە ئىدى. ئۇلار مانا ئاللانى بىلىشتە، چۈشىنىشتە شۇنداق توغرا بىر شەكىلدە نېمە قىلغان، چۈشەنگەن. بىزنىڭكى ھازىرقىدەك ئۇنداق كەمتۈك، ياتا ياكى بىر قىسمى ھالەتتە ئۇنداق چۈشىنىپ قالغان زاتلار، ئۇنداق كىشىلەرچۇ بولمىغان. بىز ئاللانى بىلىشتىمۇ، شۇ ئاللانى بىلىشتە ئاللا بار بىر دەپ، ئاللا كۆردى دېگەنلىكنى كەلگەن ۋاقتىمىزدا دېگەندەك ئىشىنىپ بولالماي، ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ. ئەگەر ئاللانىڭكى مانا يەنە بىر سۈپىتى بار، راھمان رەھىم. ئاللانىڭكى دېگىنىگە سىز مۇۋاپىق ئىش قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەھمەت قىلىدۇ، تېخىمۇ ئىنئام، تېخىمۇ ئېھسان سىزگە جىق بېرىدۇ. ئەگەر ئۇنىڭغا قارشى سىز خاتا ئىش قىلىپ قويسىڭىز، ئاچچىقىنى كەلتۈرۈپ قويسىڭىز، ئۇنىڭكى ئازابى قاتتىق. مانا دېگەنلىدەك مۇنداق چۈشەنچە بولغان بولسا، ئەسلىدە بۇ ئىنسانلارنىڭكى ھالىتى بۇنداق بىر-بىرسى بىلەن بۇنداق ئۆچەكلىشىدىغان، بىر-بىرسى بىلەن بۇنداق ئۇرۇشىدىغان، جەمئىي مۇشۇ باياباندىكى يىرتقۇچ ھايۋاندەك، گۆشخور ھايۋاندەك، كىمنىڭكى كۈچى يۇقىرى بولسا، بىر-بىرسى بوزەك ئېتىپ يەپ قالىدىغان ئۇنداق بىر ھالەتچۇ بولمايدۇ. بولۇپمۇ ئىسلامىي جەمئىيەتنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. مانا بىز مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق قانداق قىلىمىز؟ ئاللانىڭكى شۇ زات، ئاللا دېگەن بۇ شۇ زاتنىڭكى مانا مۇشۇنداق سۈپەتلەر مۇتتەسىپكەن، جەزمەن مۇشۇ زات مۇشۇ دېگەن بولساق، ئۇ چاغىمىزدا ئەقلىي تەپەككۇر ئارقىلىق بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى بىلدۇق. شۇنىڭ بىلەن بىلدۇق. بىلگەندىكى پۈتۈن پائالىيىتىمىزنىڭكى، پۈتۈن ھەرىكەتلىرىمىز ھەممىسى شۇ زاتنىڭكى كۆرسىتىپ بەرگەن كۆرسەتمىسى بويىچە، تەلىماتى بويىچە بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ، ئۇ زاھىردا مەن ئانىڭ ئۈچۈن دەپ قويۇپ دەپ كۆڭلىمىز باشقا، ياكى ئۇنىڭدا پايدا دەپ ئۆزىمىز شەخسىي مەنپەئەتنى قىلىدىغان، پايدا ئالىدىغان مۇنداق بىر ئىشلار نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ مانا ئۇنىچۇ، بۇنداق ئىشچۇ بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن دىننىڭكى ئۆزىنى، دىننىڭكى ئۆزىنى قانداق قىلىدۇ؟ دىننىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ئۈچۈن پايدا ئالىدىغان، مانا دىننى ساتىدىغان، دىننى شۇ قالقان قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغدايدىغان بىر تۈركۈم، مانا بۇ، مانا دۇنياپەرەس ئىنسانلارچۇ چىقىدۇ. مانا بۇ نېمە ئۈچۈن چىقىدۇ؟ بۇ شۇنداق چۈشەنچە توغرا بولمىغانلىقى ئۈچۈن شۇ چىقىۋاتقان گەپ. شۇ ئاللانى بىلىشتە، چۈشىنىشتە بۇ توغرىچۇ بولمىغان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا ئەقلىي ۋە نەقلىي دەلىل، ئەقلىي ۋە مەنتىقىي دەلىل ئارقىلىق ئاللانىڭكى شۇنداق سۈپەت بار ئىكەنلىكىنى ئۇقساق، ئاللا تائالا ئاللانىڭكى ئىسمىنى ئاتاشتا جەزمەن چېكىدىن ئېشىپ كەتمەسلىككە، مانا بۇنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا بۇنى بۇيرۇيدۇ. ئاللا تائالا شۇنداق دەيدىكى، ۋەلىللاھىل ئەسمائۇل ھۇسنا فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. ئاللا تائالاغا مانا گۈزەل بىر ئىسىملار بار. ئانداق بولغاندىكىن، ھەي مۆمىن مۇسۇلمانلار، شۇ ئاللانىڭكى شۇ گۈزەل ئىسمى بىلەن نېمە قىلىڭلار؟ ئاللاغا ئىبادەت قىلىڭلار ۋە چاقىرىڭلار. شۇ ئىسىم بىلەن، لايىق ئىسىم بىلەن شۇ چاقىرىڭلار. ئانداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەلىلى ئەقلىي، مەن دەلىلى ئەقلىي بىلەن مۇشۇنداق بىر نەرسە بىلدۈرىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقلىم بىلدۈردى دەپ، مانا بۇ توغرا بولمىغان ئىسىم بىلەن ئۇنداق ئاتاش دېيىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭدا ئاللانىڭكى ئىسمىنى، شۇ كۈچنى نېمە دەپ ئاتاشتا، نېمە دەپ ئاتاشتا، قانداق تەلەپپۇز قوللىنىشتا، قانداق لەپزىنى، قانداق سۆزلۈكنى، قانداق سۆزنى ۋە گەپنى ئىشلىتىشتە قۇرئانى كەرىم بۇ نېمە؟ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بار. بىز ئۇ يەرگە مۇراجىئەت قىلىمىز. مېنىڭ ئەقلىم بار، مەن نېمە دېسەم بولىدۇ دېسەكچۇ بولمايدۇ. قۇرئانى كەرىم بار، ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرى بار. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا ئاللا تائالانى نېمە دەپ سۈپەتلىدى، نېمە دەپ ئاتىدى، بىز شۇنىڭغا دەپ قىلىمىز. مانا مۇشۇ يول ئارقىلىق ئاندىن كېيىن ئاللانىچۇ تونۇيمىز. ئەگەردە بۇنىڭدىن ئېشىپ كېتىپ، ئۇنىڭغا ئۇنىماي، ئۇنىڭغا ئۇنىماي، مانا مۇشۇنداق كائىنات زات بىر كۈچ باركەن، ئۇ كۈچ مۇنداق پۈتۈن مەۋجۇداتقا قاراپ ئانداق زاتكەن، يا ئانداق مۇنداقكەن دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈپتىن خاتالاشقان بولىمىز. تۈپتىن خاتالاشقان بولىمىز. يەنە ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئاخىرى شۇنداق دەيدىكى، وذروا الذين يلحدون في أسمائه سيجزون بما كانوا يعملون. سىلەر ئەي مۇسۇلمانلار، ئاللانىڭكى ئىسمىنى ئاتاشتا چېكىدىن ئېشىپ كەتكەن، خاتا كەتكەن كىشىلەرنى سىلەر ئۇنى تەرك ئېتىپ، ئۇنى شۇ قويۇڭلار، تاشلىۋېتىڭلار. سىلەر ئۇلار، مانا ئاللانىڭكى ئىسمىدا چېكىدىن ئېشىپ، ئاللانىڭكى زاتىغا، سىپاتىغا لايىق بولمىغان بىر ئىسىمنى دەپ ئاشتاق قىلىپ قالسا، بىزمۇچۇ ئاشتاق دەيدىكەنمىز دەيدىغان بۇنداق بۇ ئىشنىچۇ قىلماڭلار. ئاللانىڭكى گۈزەل بىر ئىسىملىرى بار. شۇ گۈزەل ئىسىم بىلەن نېمە قىلىڭلار؟ ئاتاڭلار. سيجزون ما كانوا يعملون. چۈنكى بۇلار قانداق ئىش قىلغان بولسا، بۇنىڭكى جازاسىنى جەزمەنچۇ تارتىدۇ. مانا ئاللانىڭكى ئىسىملىرىدا چېكىدىن ئېشىپ، ئۆزىنىڭكى ئەقلى ياكى بىر نەرسە دوراپ، ياكى ئا دىندا مانداق دەيدىكەن، مانداق دەپ، بىزمۇ مانداق دېسەك بولمامدۇ دەپ، ئۆزىنىڭكى ئەقلى، ئۆزىنىڭكى كاللىسى بويىچە بىر نەرسە دېگەن بولسا، جەزمەن بۇ ئادەملەرنىڭكى ئۆزى جازالىنىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى ئىسمىنىڭكى مۇئەييەن، قۇرئان ۋە ھەدىستە گۈزەل ئىسىملىرى بار. شۇ ئىسىمنىڭكى ئۆزىنى ئاتاڭلار، ئۇ ئىسىمدىن باشقا ئىسىمنى ئاتىساڭلارچۇ بولمايدۇ. ئۇ خەتەر، دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدىچۇ مۇشۇنداق دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى ئىسمىنى، مانا ئاتاشنىڭكى توغرا بولماسلىقى توغرىدا بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى ئۆزىنى ئاتا دەيدىغان. مەسىلەن، يەھۇدىيلار، مەسىلەن، ناسارالار دەيدۇ. ناسارالارنىڭكى ئۆزى ئاللانى ئەب دەيدۇ. دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزمۇ ئەب دەپ قالىدىغان، يەنى دادا، ئاتا دەپ قالىدىغان، ياكى ئوغلى، ياكى بىر نەرسە دەپ قالىدىغان، ئۇنداق بىر ئىشنى قەتئىي دېسەكچۇ بولمايدۇ. مانا بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دەيدىكى، ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلا بعضهم على بعض سبحان الله عما يصفون. ئاللا تائالانىڭكى ھېچقانداق بىر بالىسى يوق. بالىسى يوق. ئاللا ئەركەك ئەمەس ياكى ئايالچۇ ئەمەس. مانا بۇنداق بولمىغاندىكىن، ئاللا مانا لەيسە كەمىسلىھى شەي. ئاللا ياراتقان مۇشۇ مەخلۇقاتنىڭ ئىچىدە ھېچقانداق بىر نەرسە ئوخشىمايدۇ. يا ئەركەك ئەمەس، يا چىشى ئەمەس. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللانىڭكى ئۆزىنى خىرىستىيانلاردەك ئوغۇل ياكى ئوغلى بار، ياكى يەھۇدىيلاردەك ئوغلى بار، ئۇزەير ئاللانىڭ ئوغلى، ياكى ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى، ياكى بولمايدۇ ئاللانى ئاتا، مانا مەريەم ئەلەيھىسسالام خوتۇنى، ياكى ئىسا ئەلەيھىسسالام بالىسى دەيدىغان، مانا بۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. بۇنداق ئىش يوق. ئاللا بۇنىڭغا ئوخشىمايدۇ. ئۇنداق ئوخشاتساڭلارچۇ بولمايدۇ. بۇ سىلەر ياشاۋاتقان دۇنيانىڭ ئۆزى ماددىي دۇنيا. بۇ ماددىي دۇنيا، بۇ بىر ئايرىم بىر دۇنيا. ئايرىم بىر دۇنيا بولغاندىكىن ئۇ زاتنىڭكى ئۆزى ماددا ئەمەس، جىسىم ئەمەس. بۇ ھەرگىز نېمە قىلىپ باقمىغان، نېمە قىلمىغان ئوخشىمايدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ھېچقانداق ۋاقىتتا بالىسىمۇ يوق، يەھۇدىيلار دېگەندەك، خىرىستىيانلار دېگەنلىدەك ئۇنداق نېمىسى يوق، بالىسىمۇ يوق. ئانداق بولغاندىكىن بالىسى بار، ۋاي ئاتا، ۋاي بالا دېگەن گەپنى دېسەڭلىچۇ بولمايدۇ. وما كان معه من إله. يەنە ئاللا تائالا بىلەن يەنە سىلى دېگەندەك يەنە بىر ئىلاھ، شېرىك، ئورتاق بىر ئىلاھچۇ يوق. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى مەن چوڭ ئىلاھ ئاۋۇ، كىچىك ئىلاھ ماۋۇ، بىز ما كىچىك ئىلاھغا مانداق بېقىنىپ، تازىم قىلىپ، ئىبادەت قىلىپ، مۇشۇنداق پۇت-قولىنى سۆيۈپ، مەن مۇشۇنداق قىلساق، ئۇنى تەۋەسسۇل قىلساق، مەسىلەن، شەيخ نېمىلىدەك، ئۇنداق چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇ زاتقا يەتكۈزىدۇ دەيدىغان ئىشنى ھەرگىزچۇ قىلماڭلار. ئۇنداق ئىشچۇ يوق. ئۇ زات تەك بىر زات، سىپاتىدا، زاتىدا، قىلىقىدا يالغۇز ئايرىم بىر بولغان نېمە ئۇ؟ زات. ھېچقانداق بىر ئىلاھ، ئۇنىڭغا ئورتاق بىر ئىلاھچۇ يوق. إذا لذهب كل إله بما خلق ولعلا بعضهم على بعض. مانا بۇ ۋاقىتتا ئەگەر شۇ ئاللا سىلى دېگەندەك، مانا ئۇ ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر ئىلاھ بولۇپ قالسا، مەسىلەن، خىرىستىيانلار، يەھۇدىيلار ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھازىرقى مۇشرىكلارنىڭكى ئۆزى دەيدۇ، مانا گۈزەللىك ئىلاھى، ما قۇياش ئىلاھى، ئاسمان ئىلاھى، سۇ ئىلاھى، دېڭىز ئىلاھى دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان نېمىلەر بار؟ ئىلاھلار بار. ئاشۇنداق ئېتىقاد قىلىۋاتىدىغان، مەسىلەن، گرېك، يەنى مۇشۇ يۇنانىستاننىڭكى قەدىمىي نېمىسى ئارقىلىق نېمە قىلىدىغان. مانا بۇنداق بىر ئىلاھچۇ يوق. بۇ تۈپتىن بۆھتان، ئاللاغا قىلغان ھاقارەت، ئاللاغا قىلغان نېمە ئۇ؟ يالغانچىلىق. ئەگەر مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار دېگەندەك ئاللادىن باشقا، مانا ئاشۇ يەھۇدىيلارنىڭ، خىرىستىيانلارنىڭ ياكى باشقىلارنىڭكى، يا بۇتپەرەس ياكى ئۇ بۇتقا ئېتىقاد قىلىۋاتقاندەك، مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىتتى؟ ھەر ئىلاھ ئۆزىنىڭكى ياراتقان نەرسىنى قېشىغا بېرىۋالاتتى. مەسىلەن، ئاسمان ئىلاھى ئاسمان ئىلاھىنىڭ قېشىغا بېرىۋالىدىغان گەپ. دېڭىز ئىلاھى دېڭىز ئىلاھىغا بېرىۋالىدىغان گەپ. گۈزەللىك ئىلاھى گۈزەللىك ئىلاھىنىڭ قېشىغا، مەن گۈزەلنى باشقىسىغا بەرمەيمەن، ھەممىسى سەت بولۇپ كەتسۇن دەۋالىدىغان گەپ. ئۇنىڭدىكى زېمىن ئىلاھى زېمىننى بىلىپ قالىدىغان گەپ. مانا ئىنسان ئىلاھى، مانا جىن ئىلاھى، ئۇ ئىلاھ، مانا ئاسمان، ئاي ئىلاھى دېگەن ھەممىسى مانا ئايرىم مۇشۇنداق بۆلۈۋالىدىغان گەپ. بۆلۈۋالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاسمان زېمىن قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ھالەتتە نېمە قىلمايدۇ؟ قالمايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن ئۆزۈمنىڭكى ئىلاھىنى كۆرسىتىمەن دەپ بىر-بىرسىگە ئۇرۇشىدىغان گەپ. بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، مۇشۇنداق ھەربىي كۈچ، كۈچنى سىنىشىمىز دەپ مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن مەن ئاسمان ئىلاھى بىلەن قۇياش ئىلاھى، قۇياش ئىلاھى دېڭىز ئىلاھى، دېڭىز گۈزەللىك ئىلاھى، ئۇ ئىلاھ، بۇ ئىلاھ دەيدىغان، مانا ئاش ئىلاھ ھەممىسى بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، شۇنىڭ بىلەن ئايەردە قان، مانا ۋەيران بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاسمان زېمىن ھازىرقى ھالەتتە نېمە قىلمايدۇ؟ تۇرمايدۇ. مانا بىز ئالدىنقى دەرسىمىز بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا بۇنداقچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، سىلەر ئاللا بۇنداق بىر ئىشنى قىلمىغاندىكىن، ئاللاغا ئوخشايدىغان بىر ئىلاھ بار، ياكى ئاللانىڭ بالىسى بار، ياكى ئاللانىڭكى، مەسىلەن، ئاتا ياكى ئايالى بار دەيدىغان بۇنداق يەھۇدىي ناسارالارنىڭكى بۇنداق ئېتىقادچۇ بولۇپ قالماڭلار دەيدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن، مانا بۇنداق بىر ئىسىمنىڭكى ئۆزىدىن قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. مانا ساقلىنىشتىن باشقا ھەر قانداق بىر ئىسىم، مەيلى ئۇ ئىلاھنى بىلدۈرسۇن، مەيلى ئۇ نېمىنى بىلدۈرسۇن، شۇنىڭغا ئوخشايدىغان ھەر قانداق بىر تەلەپپۇزنىڭ ئۆزىنى ئۆزىمىزنىڭكى ئەقىل بويىچە ياكى بولمايدۇ خاتا، باتىل دىن، باتىل كۆز قاراشنىڭكى دېگىنى بويىچە ئىسىم بىلەن ئاتاشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇ ئىسىمنى تونۇشتا، ئاللانىڭكى ئىسمىنى، سۈپەتلىرىنى ۋە ئىسىملىرىنى تونۇشتا ئەڭ مۇۋاپىق ئىسىم نېمە؟ يول قاۋۇ بىلىشتە قۇرئانى كەرىم. يەنە بىرسىگە سەھىھ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ ھەدىسى. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئەمدى زادى مەۋجۇداتنىڭكى مۇشۇ يوق يەردىن بار قىلىپ، ئاشۇ كېلىۋاتقان بىر كۈچ باركەن. بىز مۇشۇنى بىلدۇق. مۇشۇنى بىلگەنلىكى ئۈچۈن ئەمدى شۇنىڭغا كىچىككىنە بىزنىڭ ئىلمىمىز چەكلىك. چۈنكى بىزنىڭكى ئىلمىمىزنىڭكى ئۆزى پەقەت بىزنىڭكى قۇلىقىمىز، كۆزىمىز، مۇشۇ تىلىمىز ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ سەزگۈ ئەزالىرىمىز ئارقىلىق، بەش سەزگۈ ئەزا ئارقىلىق مۇشۇنىڭكى ۋاسىتىدە كەلگەن نەرسىلەر ئاندىكى ئۇنى بىلالايمىز. ئۇنىڭدىن سىرتقى نەرسىنى قىلالمايمىز، ئۇنى بىلالمايمىز. بىلالمىغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ زاتنى بىلىشتە جەزمەن قۇرئان ۋە ھەدىسى رەسۇلۇللاھقا مۇراجىئەتچۇ قىلىشىمىز كېرەك. قۇرئاندا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە دېيىش كېرەك. ھەدىسى رەسۇلۇللاھدا مانا نېمە دەپ ئاتىغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەپچۇ ئاتىشىمىزچۇ كېرەك. ئاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ توغرىچۇ بولغان بولىدۇ. مەسىلەن، بىز ئەمدى ئەقلىمىزنى نېمە قىلىپ، ئاللا شۇنداق كاتتا زاتكەن، مۇشۇنداق ئىكەن دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن لايىق بولمىغان بىر ئىسىم دەپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزى توغرىچۇ بولمايدۇ. بىزنىڭكى ئىلمىمىز نېمە؟ ئۇ چەكلىك. بىزنىڭ ئىلمىمىز نېمە چەكلىك؟ ئاللانىڭكى زاتىنى، ئاللانىڭكى شۇ توغرىلىق بولغان سۈپەت ۋە سۈپەتلىرىنى بىز ئۇ ئۆزىمىزنىڭكى ئەقىل بويىچە نېمە بولالمايمىز، ئۇنى بىلىپ بولالمايمىز. بىلىش دائىرىمىز بىزنىڭ نېمە ئۇ؟ چەكلىك. بىلىش دائىرىمىز نېمە ئۇ؟ چەكلىك. ھەممە نەرسىنى ھەممە ئادەمچۇ بىلىپ كېتەلمەيدۇ. پەقەت ئاۋاياتى دېگىنىمىزدەك، مۇشۇ بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بىزنىڭكى ۋۇجۇدىمىزغا، مۇشۇ ئەقلىمىزگە، مېڭىمىزگە كەلگەن شۇ نەرسىنى بىلالايمىز. ئەمما ئۇ نەرسىنى، سىرت نەرسىنى قىلالمايمىز، ئۇنى بىلالمايمىز. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بىلىشىمىز ئۇ چەكلىك. چەكلىك. مەسىلەن، ئەمدى بىز ياشاۋاتقان مانا يەر شارى. يەر شارىنىڭكى چوڭ كىچىكلىكىنى ھەممىمىز بىلىمىز. مانا بۇ شار شەكلىدىكى بولغان بىر پلانېت. بۇ پلانېتنىڭكى ئۆزى، مەسىلەن، ئايلانمىسىنىڭكى ئۆزى 12 مىڭ كىلومېتىر ئەتراپىدا. مەسىلەن، نېمە قىلساق، بۇ 12 مىڭ كىلومېتىر بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئومۇمىي يەر مەيدانى كۆلىمى نەچچە مىڭ مىللىمېتىر، نەچچە مىڭ كىلومېتىر. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەر شارىنىڭكى ئىچىدىكى نەرسىنى بىلىپ بىلىشىمىز ناھايىتى تەس، ناھايىتى ئاز نەرسىنى بىلىمىز. ئەمدى يەر شارى بىلەن، مەسىلەن، يەر شارىنىڭكى ئۆزى قۇياش سىستېمىسىنىڭكى ئىچىدىكى سەككىز، توققۇز پارچىنىڭكى بىرى. قۇياش بىلەن يەر شارىنىڭكى ئارىلىقى قانچە كىلومېتىر؟ قانچە كىلومېتىر؟ قۇياش بىلەن يەر شارىنىڭكى ئارىلىقى 150 مىليون كىلومېتىر. ئانداق بولغاندىكىن، يەر شارىنىڭ ئۆزى قۇياشقا نىسبەتەن 1300، نەچچە مىڭ، شۇ ھەسسە چوڭ يەر قۇياش. قۇياشنىڭكى ئەتراپى شۇ توققۇز نېمە بىلەن سانىساق، قۇياشقا يېقىنلىق دەرىجىسىدە يەر شارى ئۈچىنچى دەرىجىدە تۇرىدۇ. ئۈچىنچى دەرىجىدىن يەنە ئۇنىڭدىن باشقا، مانا مېركۇرىي، ئۇ ساتۇرن، ئۇران، نېپتۇن، پلۇتون دېگەن، مانا مۇشۇ نېمىلەر، پلانېتلار بار. بۇ يەر شارى بىلەن مەركىزى بىلەن ماۋۇ ئەڭ يىراق يۇلتۇزنىڭكى ئايلانمىنىڭكى ئارىلىقى نەچچە مىڭ، نەچچە مىليون، مانا نۇر يىلدىز، نۇر يىل بولىدۇ. نەچچە مىليون نۇر يىل. ئۇ چاغدا كىلومېتىر ساناپ باققىلى بولمايدۇ. مانا بۇ يەر شارىدىن، مانا قۇياش نۇرىدىن، قۇياش سىستېمىسىدىن ئىبارەت بولغان بۇ پلانېت، مانا يەر شارى، مانا شۇنىڭ سېلىشتۇرغان ۋاقتى ناھايىتى كىچىك. ئەمدى يەر شارى سىستېمىسىنىڭكى ئۆزىدىن، ئەمدى سامان يولى بار. سامان يولىنىڭكى ئەتراپىدا قۇياش، ئەتراپىدىكى قۇياش سىستېمىسىغا ئوخشىغان نەچچە مىليون قۇياش سىستېمىغا ئوخشايدىغان شۇنداق نېمە بار؟ يۇلتۇز بار، پلانېت بار. بۇ قۇياش سامان يولى بىلەن بىر ئۇچى بىلەن يەنە بىر ئۇچىنىڭكى ئارىلىقىنى كىلومېتىر سانىنى بىز ئەقلىمىز ھازىر ئويلاپ ئۇقۇپ بولالمايدۇ. بۇنىڭكى مانا با ئۇچ بىلەن ما ئۇچنىڭكى ئارىلىقىنى نەچچە مىليون نۇر يىل دەۋاتىدۇ. نەچچە مىليون نۇر يىل. بۇ شۇنداق چوڭ. بۇ سامان يولى سىستېمىسىدىن يەنە بىر يۇلتۇزلار توپى بار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر يۇلتۇزلار بار. ئۇنىڭدىن باشقا مانا ئەس-سەقبۇل ئەسۋەد دەيدىغان بىر قارا تۆشۈك بار. قارا تۆشۈك، ماھىيەت تۆشۈك ئەمەس. مانا ھەممە نەرسە شۇ يەردىن ئىدارە قىلىۋاتقان نەرسە. بۇ نەگە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا قۇياش نۇرى، قۇياش سىستېمى ئەتراپى پەقەت كىچىككىنە بىر نەرسە ئوخشايدۇ. يەر شارى، مانا ئاش يۇلتۇزلار پلانېتقا سېلىشتۇرغان ۋاقتىمىزدا ماشۇ يوزنىڭ ئۈستىدىكى كىچىككىنە بىر ئەخلەتتەك كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ئىلمىمىز، بىزنىڭكى ئىلمىمىز يەر شارىنىڭ ئىچىدە ھالقىپ ئۆتەلمىگەندىكىن، بۇ يەر شارى بۇ ئاسماندىكى پلانېتقا سېلىشتۇرغان ۋاقىت شۇنداق چوڭ بولغاندىكىن، مانا بۇ، مانا چوڭ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالانىڭ كۇرسى بار دېدۇق، ئەرشى بار دېدۇق. كۇرسى دېگەن ئەرشىدىنكى ئەڭ كىچىكى. مانا سېلىشتۇرساق، ئەرشىدىن ئاللا ئەرشنىڭ ئۈستىدە، ئەرشنى كاتتا دەيمىز. ئانداق بولغاندىكىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانى بىلىش بىزدىكى ئىقتىدارىمىز بارمىكەن؟ بىزنىڭكى ماددىي تەرەپتىن كەلگەن بۇ مەلۇمات ئارقىلىق، روھىي دۇنيا بولغان يەنە بىر دۇنيادىكى نەرسىنى بىلىشكە بىزنىڭكى ھېچقانداق نېمىمىز يوق، ئۇ مانا ئەقلىمىز، كۈچىمىزچۇ يەتمەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئەقلىمىزنىڭكى ھازىر ما دۇنيادىكى ماددىي نەرسە قىياس قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنىڭغا قاراپ ئاللا تائالا ئانداق ئوخشايدۇ، مانداق ئوخشايدۇ دەيدىغان، مانا بۇنداق بىر گەپنى ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مانا بۇنداق بىر ئىسىمنى مانا ئاللاغا ئاتاپ قېلىشتىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. قۇرئانى كەرىمدە مانا ئاللا تائالا ئۆزىنى قانداق سۈپەتلىگەن بولسا، نېمە دېگەن بولسا، مېنىڭ ئىسمىم نېمە دېگەن بولسا، مانا شۇ ئاللانى، شۇ كۈچنى، شۇ زات بىلەن، ئاللا، ئەر-راھمان، ئەر-رەھىم، ئەل-مەلىك، ئەل قۇددۇس، ئەل غەففار دېگەنلىدەك، مانا ئەل كەرىم، ئەل ئەزىم دېگەن مۇشۇ 99 سۈپەت بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، ياكى يا ئۇنىڭدىن ياكى ئاز ياكى جىق. يەنى مۇشۇ سۈپەتلەرنىڭكى ئۆزى شۇ بويىچە ئاتاپچۇ چاقىرىشىمىز كېرەك. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىسىمنى چاقىرساقچۇ، بۇ توغرىچۇ بولمايدۇ. ئەگەر بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، مەسىلەن، تەڭرى دەيمىز. تەڭرى دېگەنلىكنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىنگلىزچە گود دەيدۇ. ئەگەر شۇ تەڭرى، شۇ ئىسىملارنىڭ ئۆزى رەسمىي قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ئاللا دېگەن تەلەپپۇزنى ئەينەن بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، لېكىن بىزنىڭكى ئۇيغۇر ئۆرپ-ئادىتىدە، مەدەنىيىتىدە تەڭرى دەپ كەلسە، ئاللادىن باشقا، ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىدە تارقالغان بۇتپەرەس، ئوتپەرەس ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندىكى تارقالغان شۇ دىننىڭكى خۇدا دەپ كەلگەن، مانا ئاشۇ ئىسمىنى نېمە دېگەن ئۇلار؟ خۇدا، يەنى تەڭرى دېگەن. بۇ شۇنىڭ ئۈچۈن شۇنداق دەيتتى. بۇ شۇنى دەيتتى. مانا ئاش ئىسىمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئاللا دېگەن ئىسىم بىلەن ئوخشاش ئاشنى بىلدۈرسىمۇ، بىلدۈردى دەپ بىز چۈشەنسەكمۇ، لېكىن زاھىر تەرەپتىن بۇ ئۇنىچۇ بىلدۈرمەيدۇ. بۇ سەل شۈبھە، سەل ئوبدان بولمىغان بىر ھالەتنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن ئامال بار، ئامال بار، ئاللا دېگەن ئىسىمنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئاللا، مەن پۈتكۈل كائىناتنى يوق يەردىن بار قىلىپ، مانا ياراتقان شۇ كۈچنىڭ ئىگىسى مەن ئاللا دېدى. ئاللاھۇ خەلەقەس سەماۋاتى ۋەل ئەرز. فەدئۇ بىھا. يەنى شۇ ئاللا بىلەن قىچىرىڭلار، ئاللاغا ئىبادەت قىلىڭلار دېدى. ئانداق بولغاندا ئۆزىدە ئاللا دېگەن بولغاندىكىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق تالاش-تارتىش، ھېچقانداق بىر خاتالىق بولماستىن، ئاللا دېگىنىمىز نېمە ئۇ؟ ياخشى. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئاللا دەپتۇق. ئاللا دېگەننىڭكى ئورنىغا، مەسىلەن، خۇدا دەپتۇق يا تەڭرى دەپتۇق. مەسىلەن، خۇدا دېگەن گەپنىڭ ئۆزى پارچە بىر گەپ. شۇ پارسنىڭكى ئاللا دېگەن گېپىگە ئوخشاش شۇنى بىلدۈرگەن بولسا مەنىسىنى. مانا بىزنىڭكى مۇشۇ ئۇسۇل نېمىلىرىنىڭ قائىدىدە لەپزى مۆتەبەر ئەمەس، مەنى مۆتەبەر دەيدىغان بىر ئۇسۇل بار. ئەگەر ئاشۇ لەپزى مۆتەبەر ئەمەس دەپ، شۇ مەنىنىڭكى ئۆزى، شۇ خۇدا، تەڭرى دەۋاتقان شۇ لەپزىنىڭكى ئۆزى، مانا ئاللا دەۋاتقان ئاش مەنىنىڭكى ئۆزىنى بىلدۈرالايدىغان بىر ھالەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنى ئاتىساقچۇ بولىدۇ، گود بات دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمما ئۇنى بىلدۈرمەي، بىز باشقىلاردىن ئەكەلگەن بىر ئىسىم، باشقا بىر دىندىن ئەكەلگەن بىر ئىسىمنى ئاپىرىپ، مانا ئاۋەتتە دېگىنىمىزدەك دوراپ يۈرۈپ ئۇنداق قىلساق، بۇ توغرىچۇ بولمايدۇ. بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. شۇڭا شۇ مانا ئاللانى بىلىشتە، ئاللانى چۈشىنىشتە، ئاللانى ئۇقۇشتا، شۇ كۈچنى ئۇقۇشتا نېمىنى ئىشلىتىمىز؟ قانداق بىر تەلەپپۇزنى قوللىنىمىز؟ قانداق بىر سۈپەتنى ئۇ زاتقا مانا قوللىنىمىز، ئىشلىتىمىز؟ بۇ ئەڭ مۇۋاپىق مانا ئۇسۇل، قائىدە ۋە ئۇنىڭكى نىزامى نېمە؟ قۇرئان. ئىككىنچىسى شۇ، ھەدىسى سەھىھ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سەھىھ دەرىجىدە كەلگەن مۇشۇ ھەدىس بولىدۇ. مانا مۇشۇ دېدە نېمە دېگەن بولسا، مانا شۇنىڭغا ئاتىشىمىزچۇ كېرەك بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بىز ئاللانى بىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاللانىڭ سۈپىتىنى ئاتاپ، مانا مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، جەزمەن ئاللانىڭكى ئۆزىنى مانا ياراتقان مۇشۇ مەخلۇقاتقا ئوخشاپ قېلىشتىن قەتئىي ئۆزىمىزنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىشىمىز كېرەك. مۇشۇ ھېچقانداق بىر يەردىن، سۆزىمىزدىن، ھەرىكىتىمىزدىن بۇنداق ئوخشاپ قالىدىغان بىر ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ زاتقا بۇنداق بىر ئوخشاپ قالىدىغان بىر بۇس چىقىپچۇ قالماسلىقى كېرەك. چۈنكى ئاللانىڭ ئاتىدىن، ئاللانىڭ ئىسمىنى مەن سۈپەتنى دەيمەن دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدا كىچىككىنە شىرك ياكى كىچىككىنە بىر خۇراپىي ياكى ئەسلى يوق خاتا بىر لەپزىنى ئىشلىتىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزى چوڭ بىر نېمە بولىمىز، ئۇ چاغدا خاتا بىر ئىشنىچۇ قىلىپ قويغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنىڭكى ئۆزىدە قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنىڭدىچۇ دىققەت قىلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن ئاللانىڭكى ئۆزى مۇشۇ ئۆزى ياراتقان مەخلۇقاتلارنىڭ ئىچىدىكى ھېچقانداق بىر مەخلۇقاتقا ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇ زاتنى ياكى ئاتا، ياكى بولمايدۇ، ياكى زۇڭتۇڭ، ياكى بولمايدۇ، ياكى باشلىق، ياكى بولمايدۇ، يا ئىمام. بۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى مانا لايىق، زاتىغا لايىق بولمىغان ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكنى بىلدۈرىدىغان ھەر قانداق تەلەپپۇزنىڭكى ئۆزىدىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. شۇڭا زىكىرنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا زىكىر قاۋۇ سۇبھاناللا. سۇبھاناللانىڭكى مەنىسى نېمە؟ شۇ بار بولغان، شۇ كۈچنىڭكى ئۆزى بولغان ئاللانى شۇ زاتقا لايىق بولمىغان، سۈپەتكە لايىق بولمىغان ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىك ۋە ئاجىزلىقتىن ئىبارەت بولغان ۋە كىشىلەرنى نەپرەتلەندۈرىدىغان ھەر قانداق نەرسىدىن مەن ئۇنى پاكلايمەن. ئۇ زات ئۇنداقچۇ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇ شەكىلدە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى مانا بىلدۈرۈشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ ھەقىقىي ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە بولغان بولىمىز؟ مانا ھەقىقىي مۇئمىن، مانا ئىمانىمىز تېخىمۇ مۇستەھكەم بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. مانا بۇنى بىلىشىمىزدە، مانا ئاللا بار، مەۋجۇت، مانا بار، مەۋجۇت دېگەننىڭ ئۆزىدە مانا مەۋجۇدات ھەممىسى بار. ئاللا ئاڭلىغۇچى، كۆرگۈچى، بىلگۈچى، خەۋەردار بىلىپ تۇرغۇچى، ئاڭلاپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ. مانا بۇ زاتنىڭ ئۆزى ھېكمەتلىك ئىش قىلغۇچى، رىزىق بېرىپ تۇرىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىز بىلىمىزكى، ئاللانىڭكى بار بولۇشى، ما ھازىرقى مەۋجۇدات، يەر شارى بولسۇن، ماددىي جىسىم بولسۇن، مانا بۇ نەرسىنىڭكى بارلىقى بىلەن ئاللانىڭكى بارلىقى لەپزىيدە، مەلۇم جەھەتتە بارلىقتا مانا ئوخشاش بولسىمۇ، لېكىن ماھىيەتتە نېمە قىلمايدۇ؟ تۈپتىن ئوخشىمايدۇ. ئىككىسى نېمە؟ ئاسمان، زېمىن پەرقى ھەرگىز ئوخشاتقىلى بولمايدۇ. مانا ئاللانىڭكى بار ئىكەنلىكى مۇتلەق كامىل، مۇكەممەل، 100% نېمە ئۇ؟ كامىل مۇكەممەللەشكەن بىر مەۋجۇت. ئۇنىڭ يوقاپ كېتىشى يوق، باشلىنىشى يوق، تۈگەپ كېتىشى يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان زاتنىڭكى، ئۇنىڭدىن باشقا بولغان نەرسىنىڭ ئۆزىدە نېمە بار؟ كەمچىللىك بار. بىردەم ئۇنىڭ يۆتكىلىدۇ، بىردەم بۇنىڭ، بىردەم يوقاپ كېتىدۇ، بىردەم پەيدا بولۇپ قالىدىغان نېمىلەر ئۇ؟ جىسىملار. مەسىلەن، ئۇ ماددىنىڭكى ئۆزىنىڭكى ھەر قانداق جىسىم بولۇپ قالسا، جىسىم بولۇپ قالسا، ئۇ جىسىمنىڭكى پەيدا بولۇش، مانا ئۇنىڭكى باشلانغۇچ دەۋرى بولىدۇ. بۇ قەدىمىي نەرسىچۇ، ئەزەلىي نەرسىچۇ يوق، ئاللادىن باشقا. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئوخشىتىپ، مانا ئۇنداق دېيىشكە بولمايدۇ. ئاللا تائالا مانا ئاڭلايدۇ. مانا بىزمۇ ئاڭلايمىز. ئاڭلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ئۆزىگە لايىق بىر سۈپەتتە ئۇ ئاللا نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ئاڭلىشى كامىل، مۇكەممەل، شەرتسىز. ئەمما بىزنىڭكى ئاڭلىشىمىز نېمە ئۇ؟ قۇلاق بىلەن ئاڭلىشىمىز ئۇ شەرتلىك. ئۇ نېمە ئۇ؟ ئۇ ئاڭلىشىنىڭكى ئۆزى ئىنسانلارنىڭ كەمچىل، ئۇ ئاجىز. ئۇنىڭكى ئاڭلىشى ئۈچۈن جەزمەن مانا قۇلىقى ساغلام بولۇشى كېرەك، ئۇ نەرسە ئاۋاز بولۇشى كېرەك، ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىدا پەردە بولماسلىقى كېرەك، بەك يىراق بولماسلىقى كېرەك، بەك يېقىن بولماسلىقى كېرەك. مانا مۇشۇنداق شەرت بار. شۇ شەرت توشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بىز ئۇ نەرسىنىچۇ ئاڭلىيالايمىز. ئاندىن ئاڭلايمىز. ئاللاغا ئۇنداق شەرت، ئۇنداق پەردە دەيدىغان ھېچقانداق بىر نەرسە نېمە ئەمەس، شەرت كەتمەيدۇ. ئاللا ھەممە نەرسىچۇ ئەينەن. مانا بىز يېقىندا ئەتراپىمىزدا نەرسە ئاڭلايمىز. ئاللاغىچۇ يېقىن يىراقلىق كەتمەيدۇ. ھەممە نەرسە ئەينەن نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. يەنە بىرسىگە ئاللا تائالا كۆرۈپ تۇرىدۇ دەيمىز. مانا بىزمۇ كۆرىمىز، بىزنىڭ كۆزىمىز بار. ئەمما بىزنىڭ كۆرۈشىمىز بىلەن ئاللانىڭ كۆرۈشىنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە قەتئىي نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئاللانىڭ كۆرۈشى ئۆزىگە لايىق بولغان كامىل، مۇكەممەل بىر كۆرۈشى بولۇپ، بىزنىڭكى كۆرۈشىمىز مۇتلەقا ناقىس، كەمچىل ۋە كەمتۈك ۋە ئاجىزلىقتىن ئىبارەت بولغان نەرسە. ئۇ قانداق؟ مانا بىزنىڭكى كۆرۈشىمىز ئۈچۈن جەزمەن بىزنىڭكى كۆزىمىز رەسمىي ساغلام بولۇشى كېرەك. كۆرمەكچى بولغان نەرسىنىڭ ئۆزى ماددا بولۇشى كېرەك، رەڭ بولۇشى كېرەك. ئۇ نەرسىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يىراق بولماسلىقى كېرەك، پەۋقۇلئاددە يېقىنچۇ بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بىزنىڭ كۆزىمىز ئۇ نەرسىنى كۆرەلەيدۇ. ئاللاغىچۇ ئۇنداق شەرت-پەرت دېگەن نەرسىچۇ كەتمەيدۇ. ھەممىسى ئەينەن نېمە قىلىپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدىكەن. ئاللا تائالانىڭكى كۆرۈشى بىلەن ئىنسانلارنىڭكى ۋە مەۋجۇداتلارنىڭ كۆرۈشىنىڭ ئوتتۇرىسى تۈپتىن نېمە قىلمايدۇ، ئوخشىمايدىكەن. لەيسە كەمىسلىھى شەي ۋە ھۇۋەس سەمىئۇل نېمە ئەلىم. بۇ. مانا ئاللا تائالانىڭكى مانا گەپ قىلىشى دەيمىز. ئاللانىڭكى مانا رەھىم، ئاللانىڭ راھمان، ئاللانىڭ ئىنتىقام ئېلىشى، ئاللانىڭكى مانا غەزەپ قىلىشى ۋە ئۇ زاتنىڭكى مۇشۇنداق مانا مەغپىرەت قىلىشى دېگەنلىك مۇشۇنداق سۈپەت بىلەن مۇتتەسىپ بولۇشى، مانا ئاللا تائالانىڭكى ئۆزىگە لايىق بولغان كامىل، مۇكەممەل سۈپەتتىن ئىبارەت بولغان نېمىلەر ئۇ؟ ئىسىملار. شۇنداق بولغان زات. ئەمما ئاللادىن باشقا بولغان قالغان نەرسىنىڭ سۈپەتلىرى تېپىلسىمۇ، ئۇ نېمە؟ ئۆزىگە لايىق بولغان كەمچىل، ئاجىز، ئۇ ناقىس، ئۇ كەمتۈكتىن ئىبارەت بولغان، مانا كەمتۈكلۈكىنى، ئاجىزلىقىنى، كەمتۈكلۈكىنى، ئۇ پەس ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نېمىلەر ئۇ سۈپەتلەر. ئىككىسى بىر-بىرسىگە قەتئىي نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بىز مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق دەرىجىدە بىلىمىزكى، لەيسە كەمىسلىھى شەي ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. مانا ئاللا تائالا ئۆزى ياراتقان ھەر قانداق مەخلۇقاتقا نى سۈپەتتە، نى زاتتا، نى قىلىقتا ھېچقانداق تەرەپتە ئوخشىمايدۇ. بۇنى كاللىمىز ئېنىق بىلىشىۋېلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن سۇبھاناللاھى ۋەلھەمدۇلىللاھ دېگەن زىكىر تەسبىھنىڭكى ئالاھىدە ساۋابنىڭ جىق بولۇشى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ زىكىرنىڭكى ئۆزىنى قايتا-قايتا دەپ، ئۇنىڭكى ساۋابىنىڭ ناھايىتى جىق بولۇشىنى، مانا كۆپ دېيىشنىڭكى ئۆزىنى تەرغىب قىلىشى ۋە قۇرئانى كەرىمدە بۇ توغرۇلۇق بولغان ئايەتنىڭكى ئۆزى سۇبھاناللاھى ۋە بىھەمدى، سۇبھاناللاھى ئەمما يەسىفۇن دەپ قۇرئانى كەرىمدە جىق كېلىشنىڭكى سەۋەبى مانا بۇدۇر. مانا مۇشۇ سەۋەبتىنچۇ جىقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا كۆرىدىكەن، ئاڭلايدىكەن دەۋاتىدۇ، بىزدەك ئاڭلايدىغان ئەمەس. بىز مانا يىراق بولۇپ كەتسە، بىر نەرسە ئارقىغا كىرىۋالسا ياكى ئۇ يا بۇ يا بولۇپ قالسا، پەردە بولۇپ قالسا كۆرەلمەيمىز. ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسە شۇ پەردە كەتمەيدۇ. مەيلى، سىز يەتتە قات ئاسمان، يەتتە قات زېمىننىڭ تەختىگە كىرىۋېلىڭ. نەچچە مىليون، نەچچە مىڭ دانە توننا ئاش نەرسىنى شۇ تۆپىڭىزگە، شۇنى ئاش قوشۇپ، سېمونت تۈمى بىر نەرسە قاپلاپ، شۇنىڭ ئىچىگە كىرىپ شۇنداق قىلىۋېلىڭ. ئوخشاش. ئۇنى كىرىۋالغان ئىشىڭىزمۇ ئوخشاش، سىرتقا چىقىپ قالغىنىڭىز ئوخشاش، ئاللا ھەممىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ بىلىپ تۇرىدۇ. ئىنناللاھە لا يەخفا ئەلەيھى شەيئۇن فىل ئەرزى ۋە لا فىس-سەما ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. ئاللا تائالاغا ئاسمان زېمىندا ھېچقانداق شەيئى نېمە ئەمەس، مەخپىي ئەمەس. سىزدىكى مۇشۇ قەلبىڭىزنىڭكى، مۇشۇ بەدىنىڭىزدىكى ئاش ھەرىكەت، ئاش ھۈجەيرىنىڭكى، مولېكۇلنىڭكى ۋە ھۈجەيرىنىڭ ئىچىدىكى مانا تەركىب تاپقان ئاش پلۇتون، نېپتۇن ۋە ئىجابىي، سەلبىي دېگەن ئېلېكترونلۇق نەرسە ھەممىسى ھەرىكەت قىلىپ تۇرىدۇ. مانا مۇشۇ نەرسىنى تارتىپ ئاللا تائالا ھەممىنى شۇ بىلىپ تۇرىدۇ. شۇنىڭدەك سىزنىڭ قەلبىڭىزدە نېمىنى ئويلايسىز، نېمىنى خىيال قىلىسىز، نېمىنى تەپەككۇر قىلىسىز، نېمىنى مانا ئويلىنىۋاتىسىز، ھەممىنى قانداقكى سىزنىڭ تاشقى ئەزالىرىڭىزنى ئاللا تائالا ئاش ئوپئوچۇق بىلىپ تۇرغاندەك، سىزدىكى ما ئىچكى دۇنيانىڭ نەرسىنى ھەممىنىچۇ ئوپئوچۇقچۇ بىلىپ تۇرىدۇ. ھېچقانداق بىر نەرسىچۇ مەخپىيچۇ ئەمەس. ئەمما بىزچۇ، بىز مەسىلەن، ئاغزىمىز دېگەن گەپنى ئاڭلاپ، قولىمىزغا ئارتىپ، ئىككىنچى بىر ئادەمگە قارىتا، ئۇ نەرسىنى بىلالايمىز، ھە، مانداق دېۋاتىدۇ دەپ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئىچىدىكى، قەلبىدىكى نەرسە نېمىنى ئويلايدۇ، نېمىنى خىيال قىلىدۇ، نېمىنى خىيال قىلماقچى، نېمىنى تەپەككۇر قىلىۋاتىدۇ، نېمىنى نىيەت قىلىۋاتىدۇ، نېمىنى مەقسەت قىلىۋاتىدۇ، بىز ئۇنى بىلمەيمىز. ئەمما ئاللاچۇ ھەممىنىچۇ بىلىپ تۇرىدۇ. مانا ئاللانىڭكى، مانا سۈپەتلىرىنىڭكى ئۆزىدە كامىل، مۇكەممەل بولۇشىچۇ، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى مۇشۇ ئىسمىنى، سۈپەتلىرىنى ۋە ئۇ زاتنىڭكى مانا قۇرئاندا دېگەن مۇشۇ ئىسىم، سۈپەت، مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا قانداق كەلگەن بولسا، ئەينەن شۇنداقچۇ دېيىشىمىز كېرەك. ئۇنى ھەرگىز بىر نەرسە ئۆزگەرتىپ، ئۇ چاغ ئۆزىدە ياكى ئانداق ياكى مۇنداق دېيىشىمىزنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مانا بۇ زات، بۇ ئۇنىدا ئەقلىمىزنى ئىشلىتىپ، مانا مانداق ئوخشايدۇ دەپ، ئۇ چاغ ئۆزى ئۆزىمىز ياخشى كۆرىدىغان، ئۇنداق بىر نەرسە دەپ قويساق، ئۇچۇ بولمايدۇ. مەسىلەن، ئاللا تائالا جامال، مەسىلەن، ئەرەب تىلىدا جەمىلۇن دەيدۇ، ئۇنى دېسەكچۇ بولمايدۇ. ھەسەن. ھەسەن بىلەن جەمىلنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەرق بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئاللا جامالدۇر دېسەك، ئۇ بولمايدۇ. چۈنكى جامال دېگەن بۇ مۇھدەس، يەنى پەيدا بولغان جىسمىنىڭكى بىر خۇسۇسىيىتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى ئاللا جامالدۇر دېگەندىن كېيىن، ھە، بۇ ئاللانىڭكى جاماللىقىنىڭكى ئۆزى، گۈزەللىكىنىڭ ئۆزى، ئۇ چاغ ئۆزى مەلۇم بىر باشلىنىپ كېيىن تۈگەپ كېتىدىغان نەرسىگە. بىر ئادەمنىڭ گۈزەللىكى بولسا، داۋاملىق بولمايدۇ. ئۇنىڭكى باشقا بىر دەۋر بولىدۇ، تازا ئوبدان، تازا گۈزەللىك بولغان تەرىپى بولىدۇ، ئۇنىڭ تەدرىجىي ھالەتتە يوقايدۇ. ئەمما ئاللانىڭچۇ ئۇنداق ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر سۈپەتلەرنى، مانا بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالاغا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئىسپاتلاپ، يەنى ئانداقكەن ياكى مۇنداقكەن دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ قەتئىي توغرىچۇ ئەمەس. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا ئۆزىنى نېمە دېگەن بولسا، مانا ئۇ زات ئۆزى قانداق سۈپەتلىگەن بولسا، ئەينەن قۇرئان، ھەدىس بويىچىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭكى سىرتىغا قەتئىي ئۆتۈپ كەتسە، بۇ توغرىچۇ بولمايدۇ. ئەمدى يەنە بىر دېيىلىۋاتقان نېمىسىنىڭكى ئۆزى، مانا بۇ ئايەت ياقى نەچچە قاتا گەپنىڭكى ئارىلىقىدا دېيىلدى. مانا ئاللانىڭكى زاتىنىڭكى ئۆزىنى قەتئىي بىزنىڭكى بىلىشىمىزنىڭكى ئىمكانىيىتىچۇ يوق. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا ياكى ئېگىزكەن، ياكى ئاقكەن، ياكى قارىكەن دەيدىغان، بۇنداق بىلىدىغانغا بىزنىڭكى ئىلمىي قابىلىيىتىمىزچۇ يوق. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ئىلمىمىز، بىلىمىمىز، شۇنىڭدەك ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق كېلىدىغان بۇ نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى ما جىسمىي، ماۋۇ ھېسسىي نەرسىنىڭكى ئاشۇ ۋاسىتە بىلەن بىزنىڭكى ۋۇجۇدىمىزغا، كاللىمىزغا كېلىدۇ. شۇ نەرسىنى بىلالايمىز. ئەمما ئاللانىڭكى زاتى نېمە ئەمەس؟ جىسىم ئەمەس. جىسىمچۇ ئەمەس، ئۇ ھەدەسچۇ ئەمەس، ماددا ئەمەس. ما تەبىئەت دۇنياسى مۇنداق، ما ماتېرىيالىستلارنىڭ دېگىنىدەك ئۇنداق نەرسىچۇ ئەمەس. مانا بۇ ماتېرىيالىست، بۇ كوممۇنىستنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق بىر ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن، شۇ ئۇلار مۇشۇ ماددىغا ئوخشاپ قالغان ئوخشايدۇ دەپ چۈشىنىپ قېلىپ، شۇ ئىشنىڭ ئۆزىنى خاتانىچۇ قىلىپ قويدى. شۇڭا ئاللانىڭكى زاتىنى بىلىشتە بىزنىڭكى ئىلمىمىز چەكلىك، بىزنىڭكى نېمىمىز بىلالمايدۇ. مانا ئەقلىمىز، بىزنىڭكى تەپەككۇرىمىز ئۇ زاتنى ئويلاپ بىلىپچۇ، ئۇنىچۇ ئۇقۇپ بولالمايدۇ. ئۇقۇپ بولالمىغاندىكىن، شۇڭا بۇ زاتنى بىلىشتە، مانا زادى بىر كۈچنىڭ بار ئىكەنلىكى ئېنىق. زادى ئۇ كۈچنى نېمە بىلەن بىلىمىز؟ مانا ئەقلىمىزدە زادى ئۇ زاتنىڭكى بىر ئىكەنلىكى، مەۋجۇت ئىكەنلىكى، ئۇ زاتنىڭكى بىلىپ تۇرىدىغان، خەۋەردار ۋە كۈچ يېتىدىغانلىقىنى بىلدۇق. مانا سۈپەتلىك ئاز. ئەمما شۇنى ئىشلىتىشتە نېمىگە تايىنىمىز؟ ئۇ چاغدا بىزنىڭ ئەقلىمىزگە ساق بولمايدۇ. قۇرئان ھەدىستە نېمە دېگەن بولسا، مانا شۇ بويىچە دەيمىز. ئاندىن كېيىن بىزنىڭكى ئىمانىمىز توغرا بىر شەكىلنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. ئاندىن كېيىن توغرىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئاللا تائالانىڭكى ئىسمىنى مانا ئاڭلاش، ئاتاشتا، سۈپەتلىرىنى مانا ئاتاشتا ۋە دېيىشتە مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، مانا شۇ بويىچە بىلىشىمىز كېرەك، شۇ بويىچە تونۇشىمىز كېرەك، شۇ بويىچە ئوقۇشىمىز كېرەك. ئۇ چاغدا بۇنىڭدىن سىرتى ئۆتۈپ كېتىپ، قۇرئان ھەدىستىن سىرتىغا چىقىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ ئىسمىنى دەپ قالىدىغان، ئۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مېنىڭ نىيىتىم ياخشى ئىدى، ئاغزىم دەپ قويغان بىلەن بولمايدۇ. ئاغزى چىققان گەپ ناھايىتى مۇھىم گەپ. ئاغزى چىققان گەپنىڭ ئۆزى ئىمان مەسىلىسىنىڭ ئۆزىدە چاقچاق قىلىنمايدۇ. ئۇ ئاغزى چىقىپ كەتكەن گەپ، ئۇ سىزدەك ھاۋا، مۇنداق قىلىپ قويسام چىقتى دېگەن بولمايدۇ. جەزمەن ئاغزى چىققان گەپنىڭ ھېساباتى بولىدۇ، ئۇ رەسمىي ۋەزنىسى بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مېنىڭ ئاغزىم بارتىغۇ، مېنىڭ ئەقلىم بارتىغۇ دەپ ئەقىل گەپدانلىق قىلىپ، چاقچاق قىلىپ، مانا ئۇنداق مۇنداق دېيىشكە قەتئىيچۇ بولمايدۇ. مانا بىر ئېغىز گەپ بىلەن، ئاغزىمىزنى مۇنداق قىلىش بىلەن ئىمان مۇئمىن بولىدىغان، مۇسۇلمان بولىدىغان. ئاغزىمىز گەپنى مۇنداق قىلىپ قويۇش بىلەنلا، نەئۇزۇبىللا، دىندىن چىقىپ كېتىپ كاپىر بولۇپ كېتىدىغان ئىش بار. ئانداق بولغاندىكىن، مەن ئاللانى بىلىشتە، تونۇشتا، ئوقۇشتا، قۇرئانى كەرىم نېمە دېگەن بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىستە نېمە دەپ چۈشەندۈرگەن بولسا، ئاللا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭكى مۇشۇ سۆزىدە، ئۆزىنىڭكى مۇشۇ كىتابىدا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى بىلىشىمىزچۇ كېرەك. شۇ بويىچە بىلىدۇ. ئەقىل مۇتلەق، ئادەمنىڭكى ئەقىل تەسەۋۋۇرى مۇتلەق ھەممە نەرسىنى بىلىپ كېتىدىغان ئۇنداق نەرسىچۇ ئەمەس. مۇتلەق بىلىپ كېتەلمەيدۇ. بۇ نېمىنىڭ ئىچىدە بىلىدۇ؟ پەقەت قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغان ۋەھىينىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بىلەلەيدۇ. ئەگەر ئۇ نەرسىنى چىقىپلا كەتكەندىن كېيىن، ئادەمنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ شۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنىمۇ، شۇ سەت قىلىقنىڭ ئۆزىنىمۇ توغرا، مەدەنىيەتلىك، ئۇ دېگەن ئالىي ئىنسان قىلىپ قويىدىغان گەپ. ئۇ دىندىن چىقىرىۋاتىدۇ، شەيتاندەك. شەيتانمۇ نېمە قىلدى؟ شەيتاننىڭكى ئېزىپ كېتىشىنىڭ ئۆزى ئاللانىڭ بار ئىكەنلىكىنى بىلىتتى، بىر دېگەننى بىلىتتى، ئىشىنىتتى. ئەمما قانداق قىلدى؟ ئەنە خەيرۇم مىنھۇ. مەن ئۇنىڭدىن ياخشى، ئۇنى شۇ خەلەقتەھۇ مىن تىين. سەن ئۇنى لايدىن ياراتتىڭ، خەلەقتەنى مىن نار. مېنى ئوتتىن ياراتتىڭ. ئانداق ئوت دېگەن لايدىن ئۈستۈن بولدى، لاي دېگەن پاسكىنا. ئۇ مەن ئوتتىن نېمە ئۇ؟ ئوت دېگەن ئەڭ يۇقىرى بولدى دەپتى. شۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىن كېيىن؟ بۇ ئىبلىس شەيتان ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى بىلىپ تۇرسىمۇ، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق، مانا ئەقلىم بار دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن كاپىر بولۇپ كەتتى. كاپىر بولۇپ كېتىپ، فەكانە مىنەل كافىرىن. بۇ ئاندىن كېيىن كاپىر، بۇ ئىبلىس كاپىرنىڭ قاتارىدىن بولۇپ، ئاللاغا ئىنكار قىلغانلارنىڭ قاتارىدىن بولۇپ كەتتى. مانا بولۇپ كېتىپتۇ، ئاللا بۇنىڭ ئۈچۈن تۆۋىنى قوبۇل قىلمىدى. قوبۇل قىلماي، قىيامەتكۈچىلىك سەن مۇشۇ يەردە ياشا دېگەن بۇ مۆھلەتنىچۇ بەردى. ئانداق بولغاندىكىن، مېنىڭ ئەقلىم بار، مېنىڭ نېمەم بار دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىككىنە بىر نەرسە بىلىپ قويغانلىق بىلەن، مانا كىچىككىنە بىر نەرسە بىلىپ قويغانلىق بىلەن ئۇ چاغنىڭ ئۆزى مەغرۇرلىنىپ كېتىپ، ئۇنداق دېيىشكە، مانا بۇ ئىمان مەسىلىسىنىڭ ئۆزىگە، ئېتىقادىي مەسىلىنىڭ ئۆزىگە، تەۋھىد مەسىلىسىنىڭ ئۆزىگە، مانا ئانداقكەن، مانداقكەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقىلنى قالايمىقان ئىشلىتىپ، ئۇ چاغ گەپدانلىق قىلىشقىچۇ بولمايدۇ. بۇنىڭدا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەت قىلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئىمانىمىزنىڭ رەسمىي، توغرا، ساغلام بولۇشى ئۈچۈن قۇرئان، ھەدىستە مانا نېمە دېگەن بولسا ئاللا، مانا ئاللانىڭ رەسۇلى، مانا شۇ بويىچە ئىشلىتىشىمىز، شۇ بويىچە قوللىنىشىمىز، شۇ بويىچە بىلىشىمىز، شۇ بويىچە ئوقۇشىمىز كېرەك. ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە ئاللانى، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلىمىز. بولمىسىچۇ بولمايدۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچە بولسۇن. ھەر بىرىمىزنى ئاللا تائالا مۇشۇنداق توغرا بىر ئېتىقاد، توغرا بىر چۈشەنچىگە مانا نائىل بولۇشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.